السلام علیکم بلوچ راج ار کجای الله پاک شما را سلامت بکنات اچو کشم سرپد استاد شوکا سفر مرچی نادروائے کراچی ہیں ارا بلوچ قوم کمک کے ضرورت ہیں ہم دستی ضرورت ہیں او ہر کسی دستا اس پہ گنجائش ارچی بیتے ہیں استاد تاوانا بکنے او معاش میں یہ انتظار ہم بننے کے خدا نہ کو استا ارے مصیبت بھی گی او چھنائی میں کہ رائے بدبختی استن کہ میں کہ را چھ میں شر استاد میں شاعر میں ادیب روان گڑ مارندا نندا سوشل میڈیا ڈائیلاگ جنا او زندگی را جما ہن کہ اوتی راجا دستا گرا اوتی راجا نی سکیا اور بنتے اور باقی شن کے معاش میں سر پدن کے میں اس میں کہ را چھ بلوچ کے را ادارہ ہی نہیں استے کہ بلوچ ار چھ ڈنڈی سپورٹ ہی نہیں استے ہر چیزیں وتے پا بلوچ دوستی خاطرہ و زبان دوستی خاطرہ ہر چیز میں دستا بیتیں بکنیت من نوارا زانا زہر بل ہے والا منی گوش بیدار من نوارا تئی گالا منی گوش بیدار چتو دل دور نبیت انگت کے ورنایا آنیو ما ہوئے باور بکسو گند منا اکبر بل کے پدا من تئی کلا کایا گڑ سری نیاد تئی شم دلو سک بندے اے مرادا تن گندا نا میرا سو گندے کے درت کھم نہ کہروا چگما بھی زندے اگا تو من ہی تئی کل تہا سا دیا یکبر بل کے پدا من تئی کلا کایا یکبر بل کے پدا من تئی کلا کایا